سب شجر نخمز جلجلنا ود الشق النبلو سب عرادا زبل سيامي يوم زهبوه نتي عرادا زبلو وسبهم لك خمت زبزحنا نود الشق ويون عوالا نبلو سب النهبو مجلس يوم زهبوه عرادا سنت زرد أيو رقيبو زي جهر جنزب زي سسعو عرادا بقباقيو لو واحد سقم سب زنبعو عرادا بك زي انتايو نصبحيلو زي حدر عرادا لقاسي فتح ايدو كاب زي بلو كوازا كافل عرادا مس عبيو مس نشتونو اشتو عرادا عين خات الدفن زبل زي بليو بخلو زفتو عرادا فكاريو بعال حلنا نخلو سبي زبلو عرادا انت اسيرو الكاغن سيطانو كواخندو يكولو موت مرار بمخانا نسأل اخا كوازيت من نيان تخونكا سب شجرجن نعرادا زلوهم فقرن مجلس بقانقهم كم زنا بوليوم ززيمو نابقانقوا تجرنيا انكترقوم حدا حريف وي أرادا مويتون كابزبلوني ناشو عتمي اتفارا تذكاريو بلعوني يوزا سمع امبار اتي نايز بزقنيات بحيلة تنساء خريستوس نايز تسعر موت قديفنا نابزي بدقفتو كم حدا أرادا زقوصر دمساوي ياريد نوغو خبلوكم ازي مسمخفات دوب إتيو إيرترا بتا تبل نتصل درفو صلوون اب إيرترا خصفح في حزب قعد دمساوي ياريد نوغو حجي دما اب قربا غزي داتان استسمي حدش ألبومون مزرقا حدالو الله ازي بتقلالا نايت بفيديو كليب تداليو اب يوتيوب استصعنا موسيقى وسرحاتو كم 138 مليون لعل زاكر رأيت رخيبو مهلاو زنقرولو دمصاوي ياريد نوغو اب كنيات عود عمتات زلو سمن هبوبناتن تطقيمو ناوصا هاجر بمخاد كونسرت نخدالو مچو عدلات كخفتلون كتقمولون زخيل دمصاو كان تخونه نخلو قديفو جن زحلفتن ساعة مستنقاليت أبزركب ناي فدرال مقرمو خمشن نابزركبه ناي حق تقرمت استسميع دك نسيو بمبصح مسأن كحلفو يمديبو بقنياتو دما نتمعلت زخون حرود نموخان نتنقطان زبركتهم كبتين موغاي مسبوصوت بموخان ناب عداغا طريتو يمريحو اديخا خمز الاخت كازي كونس عداغا خمز صنحكايو كمز بحال واغا زطاي قولن طريت مسعقم تمالي امو زخدو ገንዘብ زي قادو خنيو صنيحوم كوتا عداغا سماي تسقيلو زحاسبو خيس مره تمديسو دحيرو ግን ዳግማይ በመምላስ ሰለስተ ዓበይቱ ብዑር በመግዛእ ነተን ኡስራት ደቀ ሃገሩ ከም ህያብ ትንሳኤ ኮነን ኢሉ በመሕላን ነቲ ነቁጣ መእረመ ማእኸላ በርኪቱ ምስ ሓለፍቲ ናይቲ ቤት ማእሰርት ብዝገበሮ ምርድዳእ ድማ ብምኽንያት መመረቕታ ናይታ ዝዝርጋ ሓዳታን ዝተሰሜት ኣልቡሙ ሙዚቃው ምርኢት ንኸቀርብ ፍቃድ ተዋሂብዎ ኣብቲ ጋጣሚ ፍሉይ ካብ ዝገብሮ ሓደ ነገር ተራእዩ ነይሩ ድምፃዊ ያሬድ ነጉ ብዘይ ሓሰቦ ጋጣሚ ምስተቅድሚ ነዊሕ ዓመታት ዝፈልጣ ኢላ እትደርፍ ድምፃዊት ፍረ ህይወት ስለሺ ምስ ህፃንጓላ ኣብቲ ጋጣሚ ጎፍ ኢለንኦ በቲ ኩነታት ልብኹም ዝተነግረሉ ያሬዶ ኣብ መንጎ ናቱ መድረኽ ብምጉዝጓዝ ክትዝይም ፈቂዱላ እታ ድምፃዊት እዛ ዓመት መዋጽኦ ትፈጥረለና ዓመት ክትከውን ብምምናይ ሓድሽ ነገር ንሪእሉ ይግበረልና ብምባል ሰናይ ምንዮታ ብምግላጽ ንዝናፍቆቶ ማይክ ብምዕትዓት ክተዝይም ጀሚራ ኣብ ገጽ ኩለን እተን ናይ ሕጉ እሱራት ሓጎስ ንበብ ነይሩ ብዙሓት ሰባት በቲ ዝገበሮ ሰናይ ነገርን በቲ ንሓንቲ ካብተን ተኣረምቲ ብቕዓታ ንምርኣይ ዝኸፈተላ መድረኽን ብትሕትንኡም ብምግራም እምበር ኣራዳ ብምባል ምሒር ኣድኒቖም ኣለዉ ገለ ተዓዘብቲ ንተግባራቱ ደርፊ ኣየጽድቕን እዩ ብምባል እኳ ብዙሕ ዘይቅበልዎ እንተዘይተሰኣኑ ገለ ብሰናይ ተግባራቱ ዝተሓጎሱ ግና ንተግባራቱ መዘስዒቡ ዝጥቀስ ጽሑፍ ብምንጽጻር መሊሶም ወዲሶም ኣለዉ ንስኹም ትብልዎ ንዓኹም ገዲፈ ናብቲ ጽሑፍ ከብለኩም እሞ ክሰናበተኩም እቲ ጽሑፍ ከምዚ ይንበብ ጠሚየ ነበርኩሞ ኣብላዕኹምኒ ጸሚኤ ኣስተኹምኒ ገሸ ተቐበልኩምኒ ዓሪቐ ኸደንኩምኒ ሓሚመ በጻሕኩምኒ ተኣሲረ መጻእኩምኒ ሽዑቶም ጻድቃን ይመልስሉ
ወይታይ ማእስ ጠሚኻ ሪእናካ እሞ ኣብላዕናካ ወይ ፀሚእኻስ ኣስቴናካ ማእስ ከጋሻ ኮይንካ ሪእናካ እሞ ተቐበልናካ ወይስ ዓሪቅካ ኸደናካ ማእስ ከሓሚምካ ሪእናካ ወይ ተኣሲርካስ በጻሕናካ ይብሉ እቲ ንጉስ ከዓ እቲ ካብዞም ንኣሽቱ ኣሕዋተይ ንሓደ ዝገበርኩምሉ ንዓይ ከም ዝገበርኩምለይ ብሓቂ ይብለኩም ኣለኹ ኢሉ ይመልሰሎም ዝኸበርኩም ተኸታተልቲ ንሎሚ ዝነበረ መደብ ነዚ ይመስል ነይሩ ኣብ ቀጻሊ ብኻልእ መደብ ክሳብ ንራኸብ ሰሰና እዩ